آئی سنگتاں وش اتک کناں منی چینل ءَ۔ تو باز مردم منی دیستا شاید دگہ ویڈیوانی توکا ما فلم بھی کشگاں اور منی دگہ بھی یک چینلی استیاں، ٹیک چینلی۔ اے چینل توکا من انچو سوچگاں کہ من شمارا درسیں انفارمیشن بدیاں۔ اگر شما بچارے پوریں بلوچی چینلانی توکا اے وڑی چینل بالکل نہ ملتی۔ منی کرا بازیں انفارمیشن ہستیں، ایپانی بارا، یوٹیوب بارا، سجیں اے وڑی چینل منی خیالا پوریں بلوچی چینلانی توکا اولی چینل۔ اے ما سوچتا اے چینل ءَ انچیں حسابے توکا بچلانی شما بھی انجوائے کنے اور من بھی انجوائے کنیں۔ تو اگر شمے دستا سپورٹ بی، پلیز سپورٹ بکنے۔ انچیں چینل بی بالکل ایشی توکا انفارمیشن فری من دئیں، لیکن شمارا انچیں انفارمیشن لگاں اے کسا نہ داتا۔ بلوچی چینل ءِ توکا اولی چینل بی، بلکیں بچار اگر ما انو بچاراں یوٹیوب ءِ توکا سجیں قسمانی زبان ہستاں بلوچی ءِ علاوہ، لیکن ما جہد کو کہ بلوچی ءَ بھی یک چینلے پچ بہ بی۔ بلوچی ءَ بھی یک چینلے پچ بہ بی، ایشانی بارا انفارمیشن بدنتی، لیکن ما باز پٹے، منا نہ ملے۔ من چارے کہ اگر وت یک چینلے کریئیٹ بکاں تو انفارمیشن بدے، گڑا منی خیالا شترے۔ تو شما پلیز منی سپورٹ بکنے، شمے اگر دستا بی اے سبسکرائب بٹن ءَ بجنے اور بیل آئیکن بجنے، لائک بکنے۔ لائک کنگ شمارا ہچ نہ بی، لیکن مئے حوصلہ افزائی بی۔ تو thank you. دیمے ویڈیو انشاءاللہ یک شریں رنگے ءَ گوما کیتیں شمئے دیما۔ تو thank you.